Уникальная формула таблеток Пардифен действует комплексно при головной боли, боли в суставах, воспалении и простуде. Пардифен. Не дай боли ни одного шанса. خطلون از شهر بختر و همچنین دسته فایزکندی بوسه یادوار میشم که این بازی در ورزشگاه پختکور شهری بختر با اشتراک ایلاموف و غیرت روزیبویف کمک میرسانند. هر سه دواران از ناحیه شهری نو هستند. دوار احتیاطی امیرجان خورکشف از شهر دوشنبه، نظیر دواران عبدالله علیموف از ناحیه همدانی و 5 بازی آخری دسته فایزکند رو به اعتبار بگیریم. آنها 3 مساوی، 1 غلبه و 1 باخت دارند. باخت آنها از روشن بود و مربی هم این چیزو پنهان نکرد. ҳуҷуми бисёр хуб бо иштироки футболбозони дастаи хатлон ва бубинед ки чӣ гуна тӯб ба тири дарвоза расида аз майдон берун баромада истода. муҳаммад абдурахмонов яке аз ҷавонтарин бозигарон дар лигаи олии футболи кишвар дар ҳамин мавсим аст. ва ба ҷои бозигари хориҷ шуда инҷо фурсати беҳтарин барои бозигарони дастаи хатлон силот, регар ва хуҷанд ки ҳамин ҳоло қарор доранд. ҳар кадоме аз онҳо дучори мушкилиҳои гуногун ҳастанд. در عموم همه آنها کمبودی جدی دارند. پرتافتی بسیار هم خطرناکی تو به داخل جریمه‌گاه و در این حالت ببینید که طبیبی دسته باسن جونسن داوه رفته یک جا با او از این گلی زدهش استقبال گرفت. توجه کنید به لحظه که پرتافتی تو برآمدند با 18 خل. اما سوال اساسی این است که این برتری خود را تا کجا و تا کدام دقیقه حفظ میکنند فوتبالبازان دسته فایزکند نوست. خوب فکر دارم با اون مشکلی که دسته های قسم پایانی جدول مسابقه دارن حتما آنها حیاتی خود را ادامه هجوم رو میبینیم. سالبون افغانوف پاسی بسیار هم خوب ضربه رو خطا میزند. اکنون در این حالت حمله‌گری به نظر رسید. وضعیت هجومی دیگر وضعیتی بسیار هم خوب امکانیت عالی پیدا میشود و دروازه‌بان بسیار سیوی عالی و مهمی را انجام میدهد ابراهیم اسماعیلوف. چگونه شانس هم میتونیم بگیم که با پورگی تیار نیست و یک هجوم بسیار هم خطرناک دیگر از سوی فوتبالبازان دسته خطلون و ببینید دسته خطلون فاول هستند. عمرجان شریپوف و همچنین رستم جان کوچکا فندر یکدیگر بازی کردند. بعد از این دسته میسر نشد پرتافتی تو با انجام داد. امکانیتی بسیار هم خوب سنت الله عزیزов و در عمرов معروف جان قرار دارند. سعید بازارов یک ضربه بسیار هم خوبی دیگر از سوی او. بعد از مبارزه‌های زیاد در مرکز میدان حالا فوتبالبازان دسته فایزکند توپ را صاحب شدند و یک هجوم دیگری خطرناک با اشتراک آنها ببینید که به گل آورده میرساند. مرکز میدان قاعده بازی را ویران کرده بودند. بیاید ما و شما ببینیم لحظه های پایانی رقابت را. اگر صحنه تکراری برای ما و شما کم پیشتر از این از همون در برهمی و مبارزه که در مرکز میدان بود پیشنهاد شود باز هم به طور واضح عیان میگردد که چگونه گویم اوزوقов پرتافتی نوبتی توپ و ببینید چگونه وضعیتی خطرناک است. حساب 0-3 می شود. بالاتر گفتیم که امروز خطلون نسبتاً بهتر بازی کرده ایستاده است و مثل 3 رقابتی آخرین خود به دروازه‌اش 3 گل سر نموده است. اما ببینید در آخری بازی آمده آنها باز هم از سوی دروازه خود گل سوم را بیرون میکنند. این مراتب شوکتی هوتم گل زد. شوکتی هوتم در چند وقتی آخر چطور گفتیم در بازی‌های لیگ اولی فوتبال کشور گل نمیزد. اما امروز او با این سلسله بازی‌های ناکام خود نقطه گذاشت و توانست گل هفتم خود را در لیگ اولی به هدف رساند. بار دیگر میتوانید ببینید این حالت را. پرتافتی توپ از جانب اوزاقov در مبارزه با کوفی اووسو پیروز می شود. شوکتی هوتم و ضربه با سر اجرا کرده او ابتدا به ستون دروازه می رسد و بعدا به دروازه وارد می شود. همچنین میبینیم ضربه اجرا می شود و توپ از پهلوی دروازه گذشت و از میدان بیرون شد. دفاعگران کمی بلندتر جاییدند. توپ از رفته بود.
ин дафъа чӣ гуна ҳаракат мекунанд футболбозони дар девори дифоӣ қарор дошта ва боз як зарбаи дигари бисёр ҳамолӣ, аммо сейви дарвозабон бо вуҷуди он ки ҳамдастояш 3 гол ба дарвозаи ҳариф заданд, қаҳрамони асосӣ аст аз нигоҳи ман бинандагони гиромӣ. Бисёр ҳам мушкил буд баргардондани ҳамин зарба, аммо Иброҳим ба тӯб расида тавонист ва болои ин бояд бигӯям ки дар чемпионати кишварамон дар даври 14 бо иштироки дастаҳои Истиқлоли Душанбе ва Эсхатаи Хуҷанд дастаҳои ҷойҳои якуму дуюм ба ҳисоб мераванд. бо ҳамин 4 дақиқа вақти илова кардаи Абдулло Давлатов хотима ёфт. Дастаи Файзкан дар сафар нахустин ғалабаи худро дар мавсими кунунӣ дар Лигаи Олӣ ба даст овард ва чӣ ғалабаи бисёр муҳиму арзанда буд дар баробари бозигарони дастаи Хатлон. Онҳо 3-0 пирӯзӣ ба даст оварданд ва тавонистанд ки мавқеи худро дар ҷадвали мусобиқа боз ҳам як зина беҳтар кунанд. ҳоло онҳо бо 18 имтиёз дар зинаи панҷум акнун ҷо гирифтанд.